السلام عليڪم ناظرين مهراڻ ٽي وي ۾ ڀليڪار مان آهيان مبشر سولنگي سڀ کان پهرين هڪ نظر هيڊلائن تي. ايران امن ڳالهين جي بحالي لاء شرطن ۾ نرمي آڻي ڇڏي، تهران ناڪابندي جي فوري خاتمي جي مطالبي تان به هٿ کڻي ويو، آمريڪا جي رضامندي سان ايندڙ هفتي اسلام آباد ۾ ڳالهين لاء به راضپو ظاهر، آمريڪي اخبار ايران جون نيون تجويزون سامهون آڻي ڇڏيون. آمريڪي اخبار موجب ايران پاڪستان ذريعي آمريڪا کي 14 نڪاتي تجويزون اماڻيون آهن. تجويزن ۾ چيو ويو آهي ته ايٽمي ميزائل پروگرام تي ڳالهيون اڃا ملتوي آهن. آبنائي هرمز کولڻ تي ناڪابندي جي خاتمي سان مشروط ڪيو ويو آهي. آمريڪي صدر ڊونلڊ ٽرمپ چيو آهي ته هڪ ٻن ڏينهن اندر ايران بابت اڳڀرائي ٿيندي. ايران سان ڳالهيون جاري آهن، ڏسون ٿا ڇا ٿو ٿئي. ايران مان جلد واپس نه وينداسين، پيوٽن يوڪرين ۾ هڪ ڏينهن جي جنگ وڙهڻ ويو، چئن سالن کان وڙهي پيو، گذريل آمريڪي حڪومت افغانستان مان واپسي تي هٿيار به ڇڏي آئي. ميڊيا سان ڳالهائيندي ڊونلڊ ٽرمپ وڌيڪ چيو آهي ته ايران کي نه روڪيون ها ته اسرائيل ۽ يورپ ٽڪرا ٽڪرا ٿي وڃن ها، اسان نيٽو تي کربين ڊالر خرچ ڪيون ٿا پر نيٽو جنگ ۾ اسان جي مدد نه ڪئي، ايران جي پهرين ۽ ٻئي درجي جي قيادت کي ختم ڪري ڇڏيو آهي. اهي خراب ماڻهو هئا جن احتجاج ڪندڙ هزارين ماڻهن کي قتل ڪيو. ايراني پرڏيهي وزير عباس عراقچي جا سعودي عرب، قطر، ترڪيه ۽ مصر سان رابطا. پرڏيهي وزيرن سان ٽيليفونڪ رابطي ۾ خطي جي صورتحال تي خيالن جي ڏي وٺ. آمريڪا ۽ اسرائيل سان جنگ جي خاتمي لاء قدمن بابت آگاهي. عباس عراقچي چيو آهي ته ايران سفارتڪاري جو رستو کليل رکڻ لاء تيار آهي پر شرط اهو آهي ته آمريڪا کي ڌمڪين وارو لهجو تبديل ڪرڻو پوندو. ايران جي سپريم ليڊر مجتبيٰ خامنائي چيو آهي ته دشمنن کي شڪست ڏيڻ لاء اقتصادي جنگ ڪرڻي پوندي، ايران جنگ ۾ دنيا آڏو دشمنن مٿان برتري ثابت ڪري ڇڏي آهي. پنهنجي بيان ۾ ايراني سپريم ليڊر وڌيڪ چيو آهي ته ايراني عوام مقامي سطح تي تيار ٿيندڙ شين کي ترجيح ڏي، ڪاروباري ماڻهن کي گهرجي ته ملازمن کي نوڪرين مان نه ڪڍن. لاهور ۾ نوجوان گهر واري ۽ ٻن ٻارن کي قتل ڪرڻ بعد آپگهات ڪري ڇڏيو. شهر جي مسنگ واري علائقي ۾ گهر مان زال مڙس ۽ ٻن ٻارن جا گوليون لڳل لاش هٿ. پوليس جو چوڻ آهي ته شاهد جٽ نالي نوجوان پنهنجي گهر واري عائشه ۽ ٻن ٻارن کي قتل ڪيو ۽ بعد ۾ پاڻ مٿان فائر ڪري خودڪشي ڪري ڇڏي. وڌيڪ جاچ ڪئي پئي وڃي. سنڌ سميت ملڪ جي مختلف علائقن ۾ 4 مئي تائين برسات جي ڳڪ ٿي. موسميات کاتي موجب اڄ ۽ سڀاڻي سکر، لاڙڪاڻو ۽ خيرپور ۾ برسات جو امڪان آهي. ڪي پي ڪي ۽ بلوچستان جي مختلف علائقن ۾ پڻ برسات پوندي. پاڪستان سپر ليگ جو فاتح ڪير؟ فيصلو سڀاڻي ٿيندو. حيدرآباد ڪنگز مين ۽ پشاور زلمي آمهون سامهون، پشاور زلمي 8 ميچ کٽي ايونٽ ۾ ٽاپ تي رهي، حيدرآباد ڪنگز مين 5 ميچ هارائڻ باوجود فائنل ۾ پهچي وئي.